Инҷа як мактуб таъҷилан омадааст. Биёед аввал аз ҳамин оғоз менамоям. Ассалому алайкум бародари исломии мо акай Ҳоҷӣ Мирзо. Мо як бародари исломии шумо аз деҳаи Саричашмаи ноҳияи Шӯробод. Баъд аз салом ин ки ман оиладор, соҳиби се фарзанд ҳастам. Ман соли 2000 хонадор шудам. Аз соли 2000 то ин ҷониб дар хонадони мо ҳамсари ман бар зидди ман кашмокашӣ дорад. Модари ман бо ҳамроҳии аппаҳоям садди роҳи ман шуданд ки ӯро талоқ надиҳам, ки ин духтар сағира аст, бемодар аст, гуноҳ аст, ӯро талоқ надиҳ. Имрӯзҳо бошад косаи сабрам лабрез шуда истодааст. Ҳамсарам ба ман ва аҳли хонаводаҳамон тамоми суханҳои қабеҳро мегӯяд ва бо фарзандҳоям мегӯяд ки ин падар падари шумо нест, шумо тарафи ин наравед. Бовар кунед домлои ширин сухан, бо ин умри ҷавонӣ аз дасти ин зиндагӣ ноором аз ин умр сер шудам ва чандин борҳо бовар кунед дар болои ҷойнамоз гиря карда бо парвардигори худ муноҷот карда гуфтам ки эй парвардигор, кадом вақт шумо ҷони маро аз ин вабои аср халос мекунед? Аз шумо домлои ширин сухан эҳтиромона халос илтимос ва илтиҷо менамоям ки ба ман як ҷавоби ҳақиқӣ диҳед дар ҳамин намози ҷумъа. Тавре ки бузургон гуфтанд, умр агар хуш гузарад зиндагии хизр кам аст, варна нохуш гузарад ними нафас бисёр аст. Хоб, ман зимистон дар намози ҷумъа рӯзи 23 феврали 2007 ба шумо мактуб нависондам, ҷавобашро нагирифтам. Аз шумо эҳтиромона хоҳиш мекунам ҷавоби маро ҳатман гардон. Алҳол ҳамин мактуб омадааст. Маънои мактуб, хулосаи мактуб ба ҳамаи мо ва шумо маълум шуд ки ин бародари азиз касе бошад, ман аз асли воқеа агарчи даракдорам нестам, лекин ҳамин мактуб агар ҳақиқат дошта бошад, агар он чи ин бародар мегӯяд, маъно ин аст ки аз зани солиҳа ин бародари мо маҳрум аст, аз зане ки аз худо метарсад, аз зане ки аз шариат метарсад, аз зане ки қабр рӯзи қиёмат дар пеши чашмаш нест. Бо ин гуна зан ин бародари мо ҳаёт ба сар бурда истодааст. Ва чӣ гунае ки шумо фаҳмидед, ҳатто дар умри ҷавонӣ ҳам аз умр безор шудам. Бале, ин ҳақиқат дорад. Чӣ гунае ки азизи худоро ҳам ёд кардан, умр агар хуш гузарад зиндагии хизр кам аст. Бале, дар асл ҳаёт вақте ноором бошад, дигар ҳатто умр ку як ҷониб, таом бо лаззаттарини таом барои ту дигар лаззат надорад. Агар беҳтарини хона барои ту сохта диҳанд бо ҳама шароитҳои ҳозира замон, лекин дар дохили хона агар ин гуна зани ғайри солиҳа вуҷуд дошта бошад, ин хона ҳам барои ту ҳеҷ гӯе мақбулияту ҳеҷ лаззатам надорад. Беҳтарини мошин агар барои ту оварда диҳанд, лекин хона ноором аст, аз ҷониби зан ҳурмат ки нест, ин мошинам барои ту ҳеҷ лаззат надорад. Бале, шояд дар ҳамин мактубҳое ки ман дорам 50% шикоят аст. 50%. Чӣ гӯям? Афсӯс. Ҳабиби худо мегӯяд: лав кунту омиран аҳадан ан ясҷуда лизавҷиҳи лаамарту лмаръата ан тасҷуда лизавҷиҳа таъзиман лиҳаққиҳи. Чӣ кор кунем? Муаллими мо, муаллими башарият Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам ки нузули ӯ раҳмат барои оламиён аст, تعلیمات او برای مرد و زن فرض است. در سخنرانی میگفت که اگر انسان انسان سجده کردن جایز میشد، هر آینه امر میکردم، وظیفه دار میکردم، سپارش میدادم تا که زنها شوهرهاشون سجده کنند. افسوس که سجده برای آدم درست نیست، افسوس که تعظیم برای آدم درست نیست. تعظیم و سجده فقط حق الله است، فقط حق الله است. و الا اگر به آدم اجازت میشد، این طایفه زنها باید شوهرهاشون سجده میکردند. به خاطر چی؟ به خاطر که خداوند الرجال قوامون علی النساء گفت. به خاطر که مردها مرتبه دارند، شرف دارند، قدر دارند نسبت به زنها. چیکار کنیم؟ معلم بشریت، بهترین معلم، سخنرانی در این چنین بیان میکند. حضرت فاطمه مثل همین زنها زن بود و یگان گویم که جسم او یا ساخت او از یگان خاک دیگر نبود و هم آدم بود. لیکن یک بار در حیات خود با علی روبرو شدن. این حدیث صحیح است. یک بار در حیات خود، شاید که حضرت علی را به حرمتی هم نه، بلکه شاید که باور کنه نمیدانم یک میده ترین سهو یا غلط از فاطمه گذشت. ولی امروز جوانای ما میگوید، داملای عزیز میگوید به تلفن، شاهدم برادرها در اینجا، من در میکروفون دایم گپ میزنم، برای گوشهام در من شدگی. میگن داملا اگر زن دهن شوهر نام گیرد، زن طلاق میشود یا نمیشود؟ دهن شوهر. از سوال او چی معلوم میشود؟ این است که اون زن دهان این شوهر دشنام دادگی است. و سوی خدا پناه طلب میکنیم. از فاطمه این گناه، این گناه گویم که جرم نگذشت، لیکن چیکار کرد؟ از خدا که میترسید، فکر آخرت که داشت، اطراف حضرت علی دور میزد، زاره میکرد، علی گناه مرا ببخش، علی سهو مرا ببخش، علی آن چیزی که از من گذشت به آب دیده زاره میکرد، مرا از گناهم گذر کن. وقتی این سخن به رسول اکرم صلی الله علیه و سلم رسید، رسول الله دوام به خانه دخترش فاطمه آمد. گفت کجا شد این؟ کجا شد علی؟ بچه عمک کجا شد؟ ابن عمکی. گفت نمیدانم، بیرون رفت. وقتی رسول اکرم آدم روان کردن، گفتن حضرت علی در مسجد خواب است. رسول اکرم خودشان به پیش علی آمدند، خودشان به نزد حضرت علی آمدن. حضرت علی میگوید چهره مبارک شد بالای خاک مسجد گذاشتگی و خواب بود. یکی رسول اکرم آمده با یک نوازش حضرت علی را بیدار کردن، گفتند قم یا ابو تراب، خیز ای کسی که در خاک تو آلوده هستی، خیز از جا. حضرت علی وقتی ابو تراب شنید، پدر خاک، همین کنیت و لقبی که پیغمبر به علی گذاشت بسیار علی را خوش آمد. تا آخر حیاتش میگو مرا ابو تراب گوید، زیرا پیغمبر خدا مرا این کنیت، این لقب در خوابم گذاشتگی بود. ببین حضرت علی را گرفتن به خانه دخترش آمد. خیلی چهره پیغمبر ناراحت بود. حضرت فاطمه این حس کرد، چیکار کرد؟ گفت پدرجان، گفت تو از من ناراحت نشو، به خدا قسم یک سهو عادی ترین از من گذشت، گرد حضرت این علی 7 پیچ تاب میخوردم، زاره و تولا کردم، مرا بخشید. بعد از خانه بیرون شد. رسول اکرم با غضب گفت اگر فاطمه، قسم بر آن خدایی که جان محمد در دست اوست، اگر زمان علی ناراضی باشد و تو از حیات گذری، من جنازه تو را نمیخوانم، جنازه تو نمیخوانم. اونم دختر بودم. ولی امروز تمام زنهای روی دنیا را جمع کن، به خدا قسم به ناخون فاطمه برابر نمی شود، به ناخونش. برای چی او زاره میکرد است؟ برای چی او تولا میکرد است؟ برای چی او خواهش میکرد است که مرا ببخش؟ برای چی؟ همه این به خاطر آن است که ایما امرأة ماتت و زوجها عنها راض دخلت الجنه. این اونا میدانستند کدام زن از دنیا گذرد و شوهر از او راضی باشد، 8 در جنت برای این زن کشاده است. این اوای میدانست. پیش حبیب خدا آمدن شکایت کردند، گفتند ای حبیب خدا، زنها احترام نمیکنند. رسول اکرم گفتند لا تؤذی امرأة زوجها فی الدنیا الا قالت له زوجته من الحور العین لا تؤذیه قاتلك الله فانما هو عندك دخیل یوشک ان یفارقك الینا الیک. بین حبیب خدا گفتند آزار ندهید، شوهراتان آزار ندهید، زیرا اینکه حورهای جنتی که برای این شوهرهای شما خدا آماده کرده است، در حق تو بر این زنی ناسپاس و ناشکر میگفت از قاتلک الله، قتل کند تو را خدا، هلاک کند تو را خدا. این شوهرها در پیش شما مهمان هستند، زود است که تو را ترک میسازد و نزد ما میآید. این است آن چیزی که شریعت ما میگوید. به این خاطر این خواهر اگر جنت خواهد، راحت قبر خواهد، دیدار پروردگار خواهد، دیدار رسول اکرم خواهد، تا وفات تا مردن شب باید که احترام شوهر به جا آرد. لیکن ببینید هیچ امکانیت ندارد، روز به روز احوال تو بد می شود، سلامتی تو ناخوب می شود، پدر و مادر بالای تو قهر و غضب دارند، پدر و مادر تو مورد بی احترامی قرار دارد. آخی از آسمان نغلطیده است، به نامش 3 طلاق از خانه پیش کردن است. تا امروز ما به کسی توصیه ندادیم که زن طلاق ده، تا امروز تا آز نمی سخنی که الحال برای شما گفتم. فقط احترام کنین، معامله کنین، صلح کنین، کاری کنین که زندگی هاتون خوب شود. برای همین دادر عزیز اختیار داری، ببین میشیدگیست، با پند و نصیحت می شود. پند و نصیحت کن، معامله کن، زندگی کن. بین که نمی شود، مرحمت. جواب: تو ارزنده من نیستی. رو تو زیب شخصی داری که برابر خانه در آمدن به نام 100 دشنام، صدها شته دیگر، انا مرحمت تو آدمی خوب میشوی. مکتوبا را بسیار دراز می نویسند، که مجبور این بسیار زاره و تولا کرده است. خوانید. السلام علیکم داملا حاجی میرزا، بعد از سلامم خواهش از شما دارم که مکتوب دویم باره مرا از دست ندهید و در نماز جمعه خوانده در کسیت ضبط کرده جوابش را به همه معنیهایش گردانید. بابای حاجی میرزا، من جوانی 31 ساله، معلوماتم عالی، صاحب جای کار، خانه و در، صاحب 4-5 فرزند، لیکن زندگیم زندگی تلخ است. راست گپ من به شما چندین بارها روبرو شدم، حتی نشستم، میخواستم در اطراف این مسئله با شما صحبت کنم، اما در گرد و اطرافم دوستها، شناسهایم بودند، شرم میداشتم که من در بین جمعیت آبروی کلان دارم. بابای حاجی، من 10 سال باز عایله‌دار هستم. در قسمتم یک زن بدبخت سگ بوده است که تا حال مرا عذاب میدهد. با من معامله خوب نمی کند. وقتی که به خانه پدرش می رود از من ناپرسیده با یگان بهانه رنگ قعری می رود. من به خانه آمده رنگ روی فرزندهایم را دیده باز رفته با یگان دلیابی زنم را گرفته می آرم. با نصیحت پدرش و اپهایش کار و رفتار می کند. این بدبختی زنم حس نمی کند که من شوهر دارم. با مادرم و خواهر و دادرهایم رنگ سگ رفتار میکند. گپ گردانده چی گپی که نباشد جواب میدهد، حتی خاطر مرا نمیبیند. من با زنم نصیحت میکنم، چندین مثالهای زن و شوهری را میآورم و حتی چندین کسیته های امر معروف شما را میمانم، میگویم گوش کن، جواب میدهد که این گپ ها همش دروغ است. این بدبخت را به زاره نشد، به زدن نشد، به من گپ های میگوید که در شریعت این گپ ها تماما درست نیست برای گفتن شوهر، لیکن خاطر فرزندهایم چیکار کنم؟ نمیدانم. در وقتی زدنم حقارت کردم، تمام حقارت ها را بر من گردانیده میگوید که من هم خودم نغز میدانم که این بدبخت زنم دوزخی میباشد. راست گپ من با این زندگیم خودم را شوهر مرد حساب نمی کنم، اما چی علاج؟ بابای حاجی گوید که زندگی ما با این زن درست است یا نه؟ من در حاضره با پدر و مادرم زندگی میکنم و من اوچسکه برای خانه گرفتم، میتوانم که در مدت کوتاه خانه اندازم، لیکن با این زنی بدبخت جدا شدن نمیخواهم. میترسم که مرا بسیار عذاب میدهد. داملا مرا چی مصلحت میدهی؟ به من میگوید که از بحر شوهرم، به من میگوید که از بحر شوهرم میگذرم و از بحر پدر و مادر اپا و اکم نی. از من دیده اولادهایش را بالاتر میداند. از گپهای شما بابای حاجی مثالش میارم، میگوید که اینها همش دروغ هستند. بابای حاجی میرزا به هر یک معنی کلمه های من جواب گردانید و آن نفرانی که این مکتوب مرا در نماز جمعه میشنوند خواهش میکنم که به من دعای کنید که این بدبخت زنم داند که شوهر چیست و چه خیلی بزرگ است. بابای حاجی بعد جواب این مکتوب با کسیت من با شما البته واخوری میکنم. ماه سپتامبر 2007 نویسانده بوده است که چند روز بود خواب بود، دیگر موضوع ها من بودند. برادر عزیز و گرامی، اینم از مکتوب اوله قریب که فرقیت ندارند. اینم شکایت از برای زندگی هست و دادر و برادر و اکرا از شوهر بالا داشتن. من هم میگویم که شما هیچ وقت از پدر و مادر و برادرها تا نگذرید، لیکن اعظم الناس حقا علی المرأة زوجها، بزرگترین حق در نزد زن این اولین شوهر میسد. شما بزرگی شوهر شناسید، حق شوهر شناسید، شما از پدر و مادرتان نگذرید. لیکن دادر عزیز، من حیران میشوم که این کسی من برای عائله تو چی تأثیر میبخشد زمانی که گوید همه این دروغ است. وقتی این سخنها را دروغ که گفت، برادر در بین شما علاقه نکاح نیست، نکاح نیست. حتی خانه‌داری که شما دارین این خودش حرام است. سخنی که من میگویم برای شما تا امروز غیر آیت قرآن و احادیث های رسول اکرم چیزی صدا نداده است. سخن خدا دروغ، سخن پیغمبر دروغ، تو کافر هستی، زن و طلاق است. این تو دیگر زندگی حلال نداری. این زن برای تو الکه بیگانه است، با که ندارد. دادر عزیز، ریسک رسان تو نیستی، تربیت کننده فرزندها اگرچه تو باشی، پاسبان اساسی الله است. اینقدر تو اگر دلمانده باشی، اینقدر تو خسته شده ای، آب و روی تو در بین یار و رفیقت کاسته شده است، برای تو هم توصیه همین است. توصیه مثل توصیه اول است. از درد و غم میخوای خلاص شوی، ابغض الحلال الی الله الطلاق است. بدترین حلال ها به سوی خدا طلاق است، لیکن حلال است. حالتهای ضرورت در حلال می شود. برای چی زنهای پیش من میآیند از شوهرهاشون شکایت میکنند؟ اونها را من نیز توصیه دادم، میلش جدا شد. شاید خدا برای تو یکان شوهری خوب دهد. برای همین شوهرهایی که امروز بیچاره ها گویم از پدر و مادرشان هم دعا گرفتن نمیتونند، پدر و مادرشان هم بیچاره در حالتهای پریشانی قرار دارند، از همه این دیده همون را جواب دادن بهتر است. Барои ҳамин додари азиз, бо ман рӯбарӯ ша. Ҳама ин аку ман барои ту баён карда наметавонам, вақтҳои зиёд мегирад. Фақат ягона роҳе ки агар хоҳӣ барои ту хубӣ орад, ана ҳамин аз ҷавоб медиҳӣ, ҷонат халос мегардад. Хуб, рафиқ домулои тоҷикони ҷаҳон, домуло Мирзо, ки мо ҳама замин мухлиси шумоем. Аз шумо ман истиқоматкунандаи шаҳри Кӯлоб ҳастам, ки кӯчаша намехонам, зеро яке мабодои кӯчаш кӯчаи булварни будааст. Хоб, номшам нависондааст, ҳуҷрашам нависондааст. Ва се савол мо да муроҷиат кардааст. Ин савола дирӯз дар дасти ман доданд, ки ҳамин ҷумъа хонед. Хоб, саволи якум: шахсе зан дораду се кӯдаки майда, сину солаш аз 4 сола то 8 моҳа. Занашро маҷбур кунад, ки ту мошини манро бишӯй ва ман свидани меравам ва либосҳоямро утюг кун, ман то ки фасон бошаму бо свидани рафта баргашта корҳояшро бо занаш нақл мекунад. Ин дар шариат дуруст аст ё на? Дуюм, дар бегоҳи иди Рамазон баъди шом рӯзаро ношикоида се кӯдаки майдаакро, ки сину солаш аз 8 моҳ то 4 сола аст, аз хона бо модари бемораш пеш кардааст. Ин чӣ ҳукм дорад дар иди Рамазон? Сеюм, одами намозхон метавонад, ки бо занаш рӯбарӯ шаваду занашро ман падару модари туро, авлоди туро фалон мекунам гуфта дашном мекунад. Ин хел одамҳо дар шариат чӣ гуфтанӣ ҳастем аз шариат? Ин се савол масалан дуташ дар атрофи кадом марди гӯем ҳаромие ҳаст, кадом марди хеле гӯем бадбахту аз худо наметарсидагӣ ҳаст. Ва саволи сеюмаш инам дар ҳаққи ҳамун мардҳое ки аз худо ва пайғамбар наметарсанд ва авлоду аҷдоду падару модари зана дашном медиҳанд суҳбат меравад. Аввалан додарои азиз, падару модари зана дашном надиҳед, авлоду аҷдоди зана дашном надиҳед. Падару модари ӯ авлоду аҷдоди ӯ авлоду аҷдоди туст, падару модари ӯ падару модари туст. Бисёри падару модарҳое ҳастанд, ки намехоҳанд, ки духтарҳои онҳо ин гуна саркашу ин гуна гӯем ки шавҳарҳоро эҳтиром накунанд. Ин хел нестанд, онҳо намехоҳанд, лекин ҳамун фарзанд табиаташ ҳамун аст. Ба ин хотир дашном додани шумо дар ислом шуморо фосиқ мегардонад, шумо гунаҳгор мешавед, аз ин ҳеҷ подош намегиред. Зеро Расули Акрам мегӯяд, ки занҳо болои шумо ҳақ доранд, як ҳақшан ҳамин аст, ки вала туқаббиҳ, шумо занҳоро дашном надиҳед, занҳоро мавриди таҳқир ҳатто мавриди задан қарор надиҳед. Ин супориш аз ҷониби худо ва пайғамбар аст. Лекин вақте ки шавҳаре ки худашро шояд ки акнун ба ғайрат гирад, ҷасур гирад ва ба тарафи зан мошини мана зебо кун, либосҳои мара зебо кун, то ки ман аз пайи мисол зино кардан меравам, ва баъдан омада амалҳоша боз дар назди ин зан ҳикоя мекунад. Оё ҳикоя кардани ин зан дар ислом чӣ маъне дорад? Бародарои азиз ва гиромӣ, ман аввалан дар ҳамин хоҳари азизам ҳайрат мемонам. Вақте ки ту назар ба занҳои кӯча, назар ба занҳое ки ҷомеаро фасод мекунанд, ҷавонҳои моро имрӯз аз роҳи нек, роҳи хуб, роҳи дуруст бароварданд, вақте аз зани кӯча дида ту дар пеши ин шавҳар беқадртар ҳастӣ, ту эҳтиром надорӣ, бо ту он гунае ки бо зани бегона суҳбат дорад бо ту суҳбат надорад, он гуна гулдаставу духиҳое ки ба занҳои кӯчагар ҳадя мекунад ту боре дар ҳаётат надидӣ, ту чӣ зарурат дорӣ бо ин хел марди ҳаром зиндагӣ мекунӣ? تو چی ضرورت داری؟ زیناکار باید زن زیناکار گیرد. و برای آدم حرام زن حرام در کار است. تو چی ضرورت داری؟ و تو میبینی قدر نداری، قیمت نداری. باور کنین به خدا قسم، همون جوانهایی که امروز در کوچه ها زنا میکنن، افلاسی میکنن، از نظارت دکتر گذرانشان یا سیفلیسن یا تریپرن یا سپیدن. در کوچه زنی آواز نیست. در یکی از این بیماری ها همین جوان ها گرفتار هستند. اگر زنی بیمارم که نباشد، خدا در قرآن ولا تقربوا الزنا انه کان فاحشة و ساء سبیلا. پروردگار از بالای 7 طبقه آسمان، خدا به بندش مهربان است، خدا بندش دوست می‌دارد. چیزی که به ضرر بنده است، به خطر بنده است، خدا از بالا ما را خبر داد به زنا نزدیک نشو، نزدیک به زنا نشو، ولا تقربوا الزنا. بین خدا ولا تزنو نگفت، زنا نکن نگفت، بلکه به زنا نزدیک نشو، زیرا این بد راه است، خطر دارد. اگر من باوری دارم انا همین جوان حرامه، اگر یک طبیب گوید که تو زنا نکن که در روده تو یا در معده تو یا در یگان جسم تو ضرر میرسد، سخن طبیب قبول میکند و سخن خدا را پشت سر میپرتاید. حالان که از طبیب دیده، از دکتر دیده، خدا برای تو داناتر و خدا برای تو مهربانتر است. الله حکمت اینه میداند. خداوند به حکمت هیچ چیز را حرام نگردانیده است. خدا رحمت کند حسین واعظ کاشفی را در تفسیر حسینی میگفت که تو را رحمان همی گوید که ای مومن مخور باده. بین خدا از بالای 7 طبق آسمان میگفت ان الخمر والمیسر اینا رجس من عمل شیطان. عرق نخور، قماربازی نکن، بت پرستی نکن، پیش فالبین نرو، اینا پلیدن، عملهای شیطانن. میگوید سخن این را چکار میکنی تو؟ تو را رحمان همی گوید که ای مومن مخور باده. خدا میگوید عرق ننوش. تو را ترسا همی گوید که در صفرا مخور حلوا. ببین مقایسه را ببینیم. میگوید وقتی که نزد طبیب رفتی، طبیب برای تو گفت که الحال ما تو را معاینه کردیم، تو کسل قند بوده ای، یا کسل معده بوده ای، یا کسل جگر بوده ای، زینهار یکی عرق ننوشی. در همون رسپتش، در همون گویم که کاغذی که برای طبابت تو میدهد همونجا می نویسد که مبادای به عرق نزدیک نشو که جگر درد میکند، روده ها تا زلال میتد، معده تا میسوزاند و دیگر دیگر. حضرت حسین واعظ کاشفی چی گفت؟ ببین سخن طبیب ببینین و سخن رحمان ببینین، کدامش قابل قبول شد برای آدم نادان، برای آدم نافهم؟ نمیمانی زی نادانی برای گفته رحمان، بمانی شهد و شکر را برای گفته ترسا. ای آدم بی عقل، ای انسان بی فراست، ای آدمی که تو تفکر نداری، تو معنویات نداری، تو فرهنگ نداری. حسین واعظ کاشفی میگوید خدا تو را الکی از خطر این خبر داد نایستادی، لیکن امروز یک انسان تو را میگوید که در وجود تو زلال دارد، سخن یک انسان قبول کردی. لیکن الله از بالای 7 آسمان میگوید به زنا نزدیک نشو، زنا خطر دارد، زنا بی‌برکتی دارد، شرمندگی دارد، بی آبروگی دارد. سخن رحمان قبول نمیسازی. از سخن رحمان چی ضرر دیدی؟ آمده با زنا را در نزد زن خود صفت میکند، نقل میکند. رسول اکرم صلی الله علیه و سلم حدیث مسلم است، قسم به خدا، ان من شر ان من اشر الناس منزلة عند الله. ببینید بدترین مردم در پیشگاه خدا، پیغمبر خدا گفتن کی است؟ آن کسی که شب با زن خود خانه‌داری میکند، با زن حلالی نکاحی خود خانه‌داری میکند، زن با او هم خانه‌داری میکند، سری که شد همون خانه‌داریش در بین مردم نقل کند، بدترین مردم در پیشگاه خدا هست. ببین زندگی حلال خودت، خانه‌داری که از روی طبق شریعت برای تو حلال درست بود و یا حکایت کردن این که گناه باشد، تو این زنا را از روی لذت و از روی گویم شوق و از روی این قدر بدبختی از وقت صفت میکنی، از خدا نمیترسی، از خدا نمیترسی. خدا در قرآن سأصلیه سقر و ما ادراک ما سقر لا تبقی ولا تذر. خدا میگوید برای بندگان من اعلان کن که آن دوزخی که آنها در گوش دارند دوزخی است که لا تبقی ولا تذر، تو را نمیگذارد، گوشت و پوست و رگها تا دوزخ میخورد، میگه رهات نمیکند تا زمانی که هلاکت نکند. پسترین عذاب دوزخ حبیب خدا گفتن چی است؟ فی اخمس قدمیه جمرتان یغلی منهما دماغه. پسترین عذاب دوزخ همین بود است که در پاشنک پاد پروردگار دو لخچه علاوه میگذاشته است، آنچنان حرارت داشته است که یغلی منهما دماغه، از بینی ها زرداب سر میکند. این پسترین سبکترین عذاب دوزخ است. از خدا ترسید برادر عزیز، توبه به سوی خدا کن، توبه به سوی پروردگار بکن. زندگیت را با این زن زندگی خوب گردان. و الا خواهر عزیز، اگر این انسان از این راه بد نگردد، در دست این بودن تو، تو در همچنان است که تو غریب هستی، تو غریبی، تو زود از دست این آدم ناپاک خلاص شو. این آدم ناپاک ارزنده تو بر این خواهر ندارد. برادر عزیز و گرامی، همه شما امروز وضعیت میدانید، کوچه را میدانید. امروز زنا بسیار انجام دادنش آسان شده است، به حد آسان شده است. و 5 سامان هم شما زنا میکنید، لازم شود 1 سامان هم میشود. لیکن احتیاط کنیم، احتیاط کنیم، با زنا نزدیک نشویم، زیرا آدم ایمان شبای میدهد، آدم بی فیض و بی برکات میشود، زندگی خوب اصلا نمیبینی دیگر. به این خاطر برادر عزیز، این خواهرم حقوق داری که اگر ببین نصیحت کن، با نصیحت اصلاح شود این جوان، زندگی تا دوام ده. لیکن نشد از دستش برا. برا تو یک آدم، این آدم پاکیزه و با صبر باشی، خدا برای تو یگان شوهری با صبر و با حیا را نصیب گرداند. تو زیب یک گویم زن یک باید یک مرد باشی که آدمی خدا ترس و آدمی با صبر باشد. بگذار این آدمی حرام باز یک حرام دیگر را گرفته زندگیش کردن گیرد. خب اینجا یک سوال دیگر آمده است، تعجیلا بوده است، امروز سوال هامون ماند. داملای عزیز، السلام علیکم و رحمت الله و برکاته. خدا شما را همیشه صحت و سلامت نگه دارد. شما حس میکنید نمیکنید، به خدا خیلی بهبودی در مردم شما پیدا کرده. دعا میکنم که خدا باقی مانده عمری مرا به شما نصیب گرداند. نه برادر عزیز، خدا عمری خود به خود نصیب گردانه بود، ما را هم تقدیر کرده چیزی که باشد خدا همون عمری خودمان هم بینیم کفایت میکند. آیا زن میتواند که بررسی مرد کاری رود؟ نمیتواند. امروز زنها بررسی مرد کاری میروند. همین بچه هایی که از رسیه آمدن همینا را پرسین، احوالشو نپرسین. اینا بیچاره جای سرپناه نمییابند، اینا این حالت خوب ندارند. این خواهر عزیز است، مادر عزیز است. تو وقتی میروی اونجا ده، تو از کجا؟ تو قوت کاری نداری، تو قدرت کاری نداری، تو مادری، تو غمخواری، تو یک وجودی تو پوری رحم است. برای تو کارها، برای تو برنامه های زیاد در حیات وجود دارد. То агар хоҳар гапи маро гирӣ ву сухани маро қабул кунӣ, он чизе ки барои ту мегӯям сухани Худо ва пайғамбар аст. Барои ту беҳтарин вазифа ин аст ки ҳамеша аввалан дуо кун ки Худо як шавҳари хуб диҳад ва аз домони ту фарзандҳои хуб диҳад ва ту дар хона ҳамчун муаллима фарзандҳота таълим диҳӣ. Ин беҳтарини вазифа барои туст. 5 вақт намозатта дар вақташ хонӣ ва ҳамеша хонаатта посубонӣ кунӣ, хонаатта обод кун. Ана ин аст барнома ва ин аст вазифаи ту, хоҳари азиз. Ту дар Россия рафта овора мешавӣ, дар Россия рафта азоб мекашӣ, дар Россия рафта даст ба дасти мардум мешавӣ. Оқибат чӣ мешавӣ? Барои ҳамин ҷоиз нест тамоман. Дуюм, дар таҳорат дасту рӯй пой, дар таҳорат дасту рӯй мегӯянд. Таҳорати дасту рӯй мегӯянд. Пой шуста мешавад ё не? Мегӯем ки мисол бача таҳорати дасту рӯй ку, дар ин ҳолат поям шуста мешавад. Агар поя ки нашустӣ, намозат намоз нест. Таҳорати дасту рӯй гуфта мақсад як мухтасаран гуфтанд, яъне поям шустанаш дохил мешавад. Мақсад яке боди шумо мебарояд ё дар хоб мезанем бедор мешавем, ин ҳолатҳо да мисол истинҷо шарт нест, таҳорати дасту рӯ шарт аст, пойҳотона мешӯем. Хоб, севум, як нафар ки сину солаш ҳам ба ҷой расидааст мегӯяд ки ҳама баландшавии нарх ва норасоию камбағалии мардум аз ҳисоби масҷидҳои бисёр муллоҳо ҳаст. Оё ба ин хел одам ислом чӣ ҳукм мекунад? Як бечора сину солаш ки гузашт, ин одами ҳушёр нест, касе гуфтааст, ин девона аст. Одами ҳушёр ҳеҷ вақт намегӯяд ки баландшавии нарх, камбағалии мардум аз ҳисоби масҷиди бисёру аз ҳисоби домлаҳо ҳаст. Ин одами ҳушёр намегӯяд. Барои ҳамин шояд ҷин дорад, бародарои ҷинхон ҳаст, биёяд модам муроҷиат кунад, иншоалло равон мекунем бе пул ҳисоби худи ман, онҳо мехонанаш. Ин одам девона аст, ба Худо қасам. Ин одам ҳушёр нест, ин одам беақл ҳаст, ин одам бефаросат аст. Ин одам агар ақлам дошта бошад, Худо надорад, шариат надорад. Ин дурӯғ аст. Он пешонӣ ки ту дар замин мегузорӣ ва дар забонат ғайбати масҷид домла аст, ту дурӯғ мегӯӣ, ту намозхон нестӣ. Ин намоз дар пеши Худо ҳеҷ қадру қимат надорад. Ту чӣ гуна забонат мегардад масҷида танқид мекунӣ? Чӣ гуна забонат мегардад аз бисёрии масҷид шикоят мекунӣ? Ту чӣ гуна мусалмон ҳастӣ ки домларо танқид мекунӣ? Домла чӣ залал овард? Домла касе аст ки пайғамбари Худо мегӯяд: إن الله وملائكته وأهل السماوات والأرض وأهل السماوات والأرض حتى النملة في جحرها وحتى الحوت ليصلون على معلم الناس خيرا. پیغمبر میگوید، پیغمبر خدا میگوید الله، ملائکه های او، آن چیزی که بین زمین و آسمان است، مورچه در سوراخی، ماهی‌های در بحر، در حق داملاها طلب مغفرت میکنند. پیغمبر میگوید در حق عالمها طلب مغفرت میکنند که خداوند عالمها را نگه دار که اینها روشنی هستند، اینها چراغ هستند، اینها مردم از راه بد و از راه خطا خبر میدهند. اینا پیغمبر خدا میگوید. پیغمبر خدا میگوید ان الملائکه لتزع اجنحتها لطالب العلم. بسواد بخیرت، زمانش گذشت، بس تو تنقید کردنم. او با تنقید کردن تو عزت عالم کم نمیشود، آبروی عالم کاستن نمیشود. پیغمبر خدا میگوید ملائکه ها لتزع اجنحتها، گوش کنید حدیث صحیح پیغمبر است، ملائکه ها پرهای خود مثل قالینه که شما در پیشواز یک مهمان میپرتایین، قناتهاشون میگذاشتند، عالم ها بالای اون قطع حرکت میکنند. پیغمبر خدا میگوید، پیغمبر خدا میگوید ان العلماء ورثة الانبیاء، عالم ها وارثای پیغمبرند. تو وارثای پیغمبر سنگ میزنی، تو از وارثای پیغمبر نالان میشوی. این برکت یعنی همون عالم ها هست که باز کمی برکت در بین ما و شماست. این دعوت واعظ ها هست که کمی در بین ما و شما برکت ها وجود دارد. تو مولوی جنون گوش کن، به عقل و زینهاری و صد زینهار زینهار، زبان از رنجش مردان نگه دار. همان قوم برافت مبتلا شد، ز آزار دل مرد خدا شد. آیا آزار دل مرد خدا قیمتی می شود؟ به برکاتی از آزار دل او می شود، از وجود او، از بسیاری او نمی شود. که 100 بار این جهان از آه دل سوخت، ولیکن بی ادب عبرت نآموخت. شناس ای کور دل، ترا میگه شناس ای کور دل آتش نفس را، بکن اندیشه روزی پیش و پس را. سگ از اخلاص آمد جنس آدم، ز بی اخلاصی آدم شد ز سگ کم. شما سگ اصحاب کهف بینه، پی آدمای داملاها را گرفت، روز قیامت شکل آدم میگیرد، جنت میرود. لیکن آدمی که حرمت عالم نمیکند از سگ میگه درجهش پست است. من به این چی میگویم؟ همون سخن مولوی خدا رحمتش کند، هزاران کاروان رفتند دو دو، هنوز این سگها دارند او او. هزارها کاروان عالمها رفت زیر خاک شدن و این سگها از جکیدن باز نماندند. میجکن اینا، اینا سگ میگن، اینا میجکد. نخواه اهل علم شما تنقید کنید، نخواه کسانی که غمخوار شما هم به خدا قسم بهبودی برای شما میخواهم بیارند، میخواهند که شما در قبر راحت کنید، در روز قیامت عزت یابید، در دنیا شما مدنیت حتی پیدا کنید، با اینا را شما غیبت میکنید. و کدام قانون همین راست میاد؟ اگر این آدم کردیل، این آدم اگر میگفت که از روی انصاف میگفت بلندشوی نرخ، نرسیدن مواد یا کم بضاعتی در مردم از روی کزینه ها پیدا شد، من تو را میگفتم رحمت. از روی فاحشه خانه ها پیدا شد، از روی عرق نوشی ها پیدا شد، از روی تنقید عالم ها پیدا شد، از روی غیبت و از روی خیانت پیدا شد، از روی قمارخانه ها پیدا شد، از روی آن خانه هایی که امروز 5-6 دختر تاجیک در داخلش مردهای بیگانه و خودی را قبول دارد و 5 و 10 روزی دراز جواب داده ایستادند. با اینها نرخ بلند می شود دادرای عزیز، با اینها هوا نمی بارد. فحش و فاحشگی ترقی کرده است. حبیب خدا در حدیث گفته است، اگه من جای در معلم دارم، تو بر این بی عقل هیچ وقت پشتیبانم نمیگیرم، تو بر این بی عقل گوشم کو نمیکنم، لیکن کمتر دردم میکند، کمی دردم میکند که اینقدر مهنت و زحمت و کوشش برای تو بر این انسان ذره قدر نداشته باشد. پیغمبر خدا میگوید هر وقتایی که اگر فحش و فحشایی زیاد شد، مریش پیدا می شود، مریش زیاد می شود، مردن زیاد پیدا می شود، هوا قاق می شود، هوا قاق می شود، دیگر نمی بارد، خشک می شود. و دیگر این که ریسک ازلی است. این ریسک نه در دست داملا است، نه در دست رهبر دولت است، نه در دست پیغمبر است، نه در دست ملائکه است. این ریسک ازلی است. این ریسک خداوند در قسمت تو چیزی کشیده باشد. اگر ای انسان، اگر آرد 200 سامان شود، قسم به خدا من پروا ندارم، زمانی که الله خودش رزاق اعلام کردگی است، من رزق رسان هستم گفتند. الله خودش رزاق اعلام کرده است، 500 سوم که شود پروا ندارم، الله میرساند. آتر خدا غیرت بگیرد. امین مثل رابعه عدویه نمیشوی. رابعه عدویه را گوش کنید قصه‌اش. زنک بود، زن میگوید که اگر تمام زمین آهن گردد، آهن دیگر یگان جای کشت و کار نماند، کل زمین آهن گردد، آسمان از باریدن منع شود، تمام مردم روزی روی دنیا اگر عیال من، فرزندای من باشد، رابعه عدویه میگه قسم به خدا پروای نان یافتن ایشان ندارم، زمانی که خدا خودش رزاق اعلان کردگی هست. ان الله هو الرزاق. و اعلان کرده است که من رزاق هستم، من رزق رسان هستم. گفت از تمام دنیا آهن شود، زمین کشتکار باقی نماند، آسمان از باریدن من شود، تمام مردم فرزند من باشد، پروای نانیاوی ایشان نمیکنم، زمانی که الله خودش رزاق اعلام کرده است. تو معنای این گپ اگر خوب درک کنی، باور کن بعد ممکن تو اصلاح شوی، ممکن اصلاح شوی. حضرت موسی علیه السلام خدا رحمت و مغفرت جان کنه، در قصه ها برای عبرت آمده است که وقتی که خدا جانش میگرفت کودکای خردسال داشت، میگد مایل به سوی هم فرزندای خردسال شد و گفت پروردگارا جان من قبض میکنی. این روایت است، صحیح است دروغ است من نمیدانم، در کتاب خواندم. جان من قبض میکنی، فرزندام حالش چی میشیده باشد؟ الله برای تعلیم موسی نبود، برای تعلیم ما آدمای بی سواد بود. گفت موسی نزد دریا برو. نزد دریا آمد، عصا را گفت در دریا بزن. گفت عصا را بر دریا زد، دریا خشک شد. نگاه کرد در زیر دریا یک سنگ خیلی کلانه. گفت را گفت سنگ گفت به عصا بزن. گفت حضرت موسی میگد آمد بعد عصاش سنگ زد، دو بولک شد. داخل سنگ تماشا کن. وقتی نگاه میکنند موسی در داخل سنگ کرم و در دهان کرم علف سبز است. الله در داخل سنگ در حال یک کرم فراموش نمیکند، رزق او را در داخل سنگ میرساند، رزق تو را فراموش میکند. از این خاطر برادرای عزیز و گرامی، فحش و فاحشگی، بی اطاعتی، نافرمانی، عرق نوشی و عرق فروشی، بی نمازی، از خدا نترسیدن، اوج که گرفت. الله اگر رحمان و رحیم هم باشد، آخه وای قهارم هست، قهارم هست، قهر میکند، جبارم هست، سخت میگیرد. حضرت مولوی میگوید به هر بنده وعید حق نظیر است که ایزی دیرگیر و سختگیر است. دیر میگیرد و سخت میگیرد. ما اصلاح شویم، ما همیشه با دعا باشیم، ما به سوی خدا رجوع کنیم. رسول اکرم صلی الله علیه و سلم میگوید یک سبب کمبغل شدن مردم و بلند شدن نرخ و نوا به چی وابستگی دارد؟ به نبودن موعظه. امر معروف ترک می شود. موعظه ها وقتی ترک می شوند، پند و نصیحت ها وقتی قطع می شود، این گونه بدبختی هم در جامعه پیدا می شود. خدا همه شما را در حفظ امانش نگه دارد. این برادر عزیز کسی باشید اثر اسلام بیار. تحقیر عالم و تحقیر مسجد آدم بیدین میکند. این شوخی نیست. ادبگاه محبت ناز و شوخی بر نمی دارد. از این خاطر قوت نیکی نداری بد مکن. در حق عالم ها و پیشواها و مسجدها خدمت کرده نمیتونی، سنگ نزن، غیبت نکن، پشتیبانی کن. مسجد جایی هست که الحمدلله برای شما اخلاق حمیده میدهد.